اللهم تفجر كل وقت العين وقت العين وقت العين وقت العين عين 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 وقت العين وقت العين وقت العين وقت العين عين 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 من الجن جن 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 اللهم وقت العين وقت العين جيب له خلاص جيب له تعطوا جيب له والله جيب له في جيب له في جيب له جن جيب له والله جيب جيب বন্ধ করে গিট গুলো ভেঙে যাবে বন্ধ করে গিট ধারে থাকে গিট গুলো শয়তানের গিট শয়তানের গিট গুলো ভেঙে যাবে ইনশাআল্লাহ কুয়াতিল বিআমিল্লাহ ইনশাআল্লাহ ভেঙে যাবে তোমার জান বকদলাইন اللهم بدلك الله وقد العين اللهم بدلك الله وقد العين اللهم بدلعين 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 اللهم بدلعين اللهم بدلعين اللهم بدلعين اللهم بدلعين اللهم بدلعين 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 اللهم بدلعين بدلعين اللهم بدلعين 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 ইনশাআল্লাহ কেটে যাবে বাতিল হবে বিসমিল্লাহ وقد العين بسم الله وقد العين بسم الله وقد العين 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 عين عين وقد العين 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 عين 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 بسم الله فجرت الله وقد العين بسم الله فجرت الله وقد العين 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 بسم الله فجرت الله وقد العين وقد العين وقد العين وقد العين عين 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 بسم الله وقد العين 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 عين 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 بسم الله আলহামদুলিল্লাহ জি লাভ দিছে এতক্ষণ সরা তার সমস্যা সরো সাদমান চোখ খোলা সাদমান সরো তোমরা ওঠো সরো আল্লাহু আকবার اخرج يا الله اخرج برا اخرج يا الله اخرج الله اكبر اشهد ان لا اله الا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر لا إله إلا الله